معصیتی کثیر، ولسانی مقر بذنوب فکیف حیلتی یا ستار العیوب، یا علام العیوب یا کاشف الکروب اغفر ذنبی کلہا، بے حرمت محمد و آل محمد، یا غفارو یا غفارو یا غفار، بے رحمت کا یا ارحم الراحمین۔ اللہم ارزقنا زیارت الحسین علیہ السلام و حج بیتک الحرام و شفاعتہ یوم القیامہ۔ میرے اللہ مومنین دی عبادت قبول فرما، انہاں دے مرحومین دے درجات بلند فرما، جتنے بیمار ان صحت عطا فرما، گرمی دی شدت نو کم فرما، ہر جات عشرہ محرم خیر و عافیت نال برگزار فرما، عزاداراں دی حفاظت فرما، میرے اللہ امام زمانہ دے ظہوری تاجیل فرما، اساں گناہگاراں نو اپنے امام دی زیارت دے قابل بنا، انہاں دعاواں دی قبولیت واسطے عقیدت نال صلوات مومنین وقت بھی عقیدت نال صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی النبی الامی الرشی اللبتی المکی المدنی العربی السراج المضی والکوکب الدری صاحب الوقار والسکینہ المدفون بأرض المدينة الرسول المصدد والمصطفى الأمجاد والمحمود الأحمد محبوب إله العالمين، الصلاة الذي كان المراج سفره والبراق مركبه وسدرۃ المنتہا منزلہ اکعب قوسین اودنا مقامہ وقال کنت نبیا و آدم بین الماء و تین، الذي في التوراة اشتهاره وفي الانجيل اذكاره وفي الزبور اوصافه وفي القرآن اعلانه وما ارسلناك الا رحمة للعالمين، الصلاة اما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن، بسم الله الرحمن الرحيم، يا ايها الذين امنوا اذا نودي للصلاة من يوم الجمعة فسعوا الى ذكر الله، الصلاة مومنین کرام، میری کوشش ہوندی ہے کہ میں این شدت اور حبس والے ماحول وچ تھوڑے وقت وچ اتنے زیادہ مفہوم پہنچا گنا جو کم از کم تھوکوں تہاڈا آیا سجایا ہو وے، تبھی تو گھبراندیاں تو نہیں پیاں جڑی میں آیت پڑھی ہے اج دے دین دے مطابق پڑھی ہے۔ اللہ پیاہ دے قرآن وچ اے ایمان والو، یا ایوہ الذین آمنو، اے ایمان والو، ایک صحابی روایت کریں دے جڑنی کوئی آیت نازل تھی وے ہے نا تے اون دی ابتدا ہوے ہا یا ایوہ الذین آمنو،
اے ایمان والو ایند تو مراد نبی آدھا یا علی یا علی دے منن والے ہیں اے ایمان والو یا ایندا میں ترجمہ کراں اے علی والو اذانو دی علی الصلات جنا جمعے دی آوے آزان میں یوم الجمعہ تے فس او الی ذکر اللہ ٹور کے نہ آئے کرو اللہ دا قرآن پی آدھے جمعے واسطے دوڑ پائے کرو بھائی جان ٹورنا نہیں اے ترجمہ نہیں ترجمہ قرآن دا تفسیر عرض نہ پیا کریں دا ترجمہ فس او الی ذکر اللہ دوڑ پو وہ اللہ دے ذکر دی طرف وزر البائی تجارت چھوڑ دیو دکانہ دے شٹر سٹ چھوڑو تالے لا چھوڑ آ ونجو مسجد ہن تک لوگاں نال معاملہ کیتا نے ہن میں اللہ دے نال تجارت کرو فائز اکوزیت الصلات جدہ جمعہ مک ونجے فن تاشرو فی الارض وت جنو آئے آوے انہیں ول ونجو وبتغو من فضل اللہ میں اللہ تے توکل کر کے رزق گلے سو جرا جمعے تو بعد گلے سو ایڈی برکت پیسہ جو تیری ست نسل چ غربت ہی نہ آسیا مومنین اسا مار کھا ویندے ہیں لالچ تو بے ایک گھنٹہ جرا جمعے والا دکان بند کے تو سے ایک گاہک ڈسٹرب تھے کیا کروں کاروبار جو ہے اور تک لوگاں نال کاروبار تے یقین ہے اللہ نال تجارت تے یقین کوئی نہیں ہائے حل ادلکم علی تجارت تنجیکم من النار اللہ دے جری لوگاں نال تجارت کرے سیں کداں رولا پوسی اے سائیں ڈو بندے کداں مل کے کاروبار کرن کداں نفع نقصان دا رولا پائے ویندا اللہ دے مخلوق نال تجارت کرے سیں کداں نہ کداں رولا پیسی جیڈا میڈے نال تجارت کرے سیں رولا ہی نہ ہوسیا جہنم تو ہی بچا چھڑے سا جری تجارت رب نال کرے سیں او تجارت تنجی کو من النار جہنم دی بھا تو بچے سیا فس او الی ذکر اللہ اساں شیعاں دی مجبوری اے ہے کہ اسا قرآن دا ترجمہ تفسیر خود نہ کریں دے اللہ سا کو قرآن دے وارث دیتن اسا وارث تو بغیر قرآن بیان نہیں کریں دے بھائی اگر کتاباں کافی ہوں دیاں اللہ نبی نہ بھیجیا کتاباں کافی ہوں دیاں حکومت سکول وچ ٹیچر بھرتی نہ کریا ہر کوئی ونجے کتاباں گھنے پڑھے تے امتحان دے وے نہ کتاب بغیر استاد دے سمجھ جیڑا فارمولا انگریز لکھے او کو پڑھن واسطے کالج دی ضرورت اکیڈمی دی ضرورت ٹیوشن دی ضرورت گناہ گار لکھے او کو سمجھن واسطے ترائے استاداں دی ضرورت ہے جیڑا قرآن اللہ بھیجے او بغیر علی دے کیویں سمجھ آ سکدا ہے ایک بندے نے چھیویں سرکار تے سوال کیتا مولا قرآن دیا ٹوٹل ایتیں ہن 6600 مختلف فکر نال کچھ ڈو ایتاں کو ہک بنے دین مختلف قرات دے مطابق 6666 6333 مختلف کاریاں نے ایتاں دے جتا نشان بنائے ہوئے ایتاں دی تعداد مثلا کوئی ڈو ایتاں کو ہک چا بنے دے قرآن تو وہی ہے نا بھئی قرآن دیا آیتاں یو کو جن فرض کیتا 6666 تو قرآن آدھے میرے اندر ہر شاید ذکر موجود ہے لا رتب ولا یابس الا فی کتاب مبین قرآن دا دعوی ہے کائنات دے ہر خشک و تر دا ذکر میرے اندر موجود ہے 124,000 تا نبی ہے 313 رسول انہاں دیاں امتاں انہاں دے چنگے انہاں دے ماڑے انہاں دے جنتی انہاں دے جہنمی اون دور دے جنگلات حیوانات نباتات جمادات اے قرآن دیاں آیتاں ہن تھوڑیاں کائنات وچ چیزاں ہن ڈھیر قرآن ادھے میرے اندر سارا علم وی ہے
ਇਹ ਕਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਜੋ ਹਰ ਸ਼ੈ ਦਾ ਇਲਮ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਏ? ਆਇਤਾਂ ਥੋੜ੍ਹੀਆਂ ਜਹਾਨ ਢੇਰ ਹਨ, ਆਇਤਾਂ ਥੋੜ੍ਹੀਆਂ ਨਬੀ ਢੇਰ ਹਨ, ਅਤੇ ਕੁਰਾਨ ਦਾ ਦਾਅਵਾ ਜਿਹੜਾ ਇਨਕਾਰ ਕਰੇ ਕਾਫਿਰ, ਜਿਹੜਾ ਕੁਰਾਨ ਦੀ ਅਜ਼ਮਤ 'ਤੇ ਸ਼ੱਕ ਕਰੇ ਮੁਸ਼ਰਿਕ। ਅਗਰ ਕੋਈ ਬੰਦਾ ਕਿ ਸਾਡਾ ਇਹ ਕੁਰਾਨ ਨਹੀਂ, ਸਾਡਾ ਬਾਰਵਾਂ ਗਹਿਣਾ ਸੀ, ਨਾ ਲਾ ਹੌਲਾ ਵਲਾ ਕੁਵਤ ਇਲਾ ਬਿੱਲਾ। ਜਿਹੜਾ ਈ ਮਸੀਤ 'ਚ ਕੁਰਾਨ ਪਏ, ਨਜਫ 'ਚ ਉਹੋ ਪਏ, ਜਿਹੜਾ ਇਲਾਣੀ ਵਾਲਾਂ ਦੀ ਮਸਜਿਦ 'ਚ ਪਏ, ਕਰਬਲਾ ਹੁਸੈਨ ਦੀ ਸਿਰਾਂ ਦੀ ਇਹੋ ਕੁਰਾਨ ਪਏ। ਅਤੇ ਲੋਕ ਗਲਤ ਆਦਨ ਜੋ ਸ਼ੀਆਂ ਦੇ 40 ਸਿਪਾਰੇ ਅਤੇ ਸ਼ੀਆਂ ਦੇ ਯੇ ਵੋ, ਨਾ ਨਾ, ਅਗਰ ਯਕੀਨ ਨਾ ਆਉਣੇ ਤਾਂ ਨਜਫ ਅਤੇ ਕਰਬਲਾ ਵੰਨ ਕੇ ਦੇਖੋ, ਚਾ ਸਾਡਾ ਇਹੋ ਕੁਰਾਨ ਹੈ ਜਿਹੜਾ ਮਸਜਿਦ 'ਚ ਪੀ ਆਏ। ਹਾਂ, ਇਹ ਗਲਤ ਗੱਲ ਹੈ ਜੋ ਬਾਰਵਾਂ ਕੁਰਾਨ ਗਿਣ ਕੇ ਆਸੀ ਨਹੀਂ। ਮੇਰਾ ਮੋਹਤਰਮ, ਕੁਰਾਨ ਹੀ ਹੋਏ ਤਬੀ ਤਾਂ ਘਬਰੀਆਂ ਤਾਂ ਨਹੀਂ। ਵੈਸੇ ਮੋਮਿਨੀਨ, ਤੁਹਾਡੀ ਹਿੰਮਤ ਏ, ਜ਼ਿਕਰ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਏ, ਵਾਕਿਆਂ ਨੇ ਇਹ ਟਾਈਮ ਗਰਮੀ ਦਾ ਇੰਤਹਾਈ ਹੱਬਸ ਹੁੰਦੇ, ਆਬਾਦ ਸ਼ਾਦ ਰਹੋ। ਮੌਲਾ ਕੁਲਾਦਨ ਮੌਲਾ, ਆਇਤਾਂ ਥੋੜ੍ਹੀਆਂ ਨਬੀ ਢੇਰ। ਇਹ ਕਿਵੇਂ ਕੁਰਾਨ 'ਚ ਹਰ ਸ਼ਾਇਦ ਦਾ ਜ਼ਿਕਰ ਮੌਜੂਦ ਹੈ? ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਯਾਦ ਰੱਖੇ, ਕੁਰਾਨ ਦੀ ਹਰ ਆਇਤ ਇਵੇਂ ਹੈ ਜਿਵੇਂ ਇੱਕ ਅਨਾਰ ਦਾ ਬੀਜ ਹੁੰਦੇ, ਕੈਂ ਫਲਦਾਰ ਦਰਖਤ ਦਾ ਬੀਜ ਹੁੰਦੇ। ਉਹ ਬੀਜ ਕੋ ਸੋਨੇ ਦੇ ਬਰਤਨ 'ਚ ਰੱਖੋ, ਪੌਦਾ ਜਮਸੀ ਚਾਂਦੀ ਦੇ ਬਰਤਨ 'ਚ ਨਾ। ਅਗਰ ਉਹਦਾ ਮੁਨਾਸਿਬ ਮਕਾਮ ਹੈ ਜ਼ਰਖੇਜ਼ ਮਿੱਟੀ, ਜਿਹੜੇ ਉੱਥਾ ਰੱਖਸੇ ਹੇ ਇਹੋ ਜਿਹੜਾ ਬੀਜ ਆ, ਉਹਦੇ ਵਿੱਚ ਉਹ ਜਾਏ ਲੱਖਾਂ ਬੀਜ ਜਮਸਨ, ਹਜ਼ਾਰਾਂ ਪੱਤਰੇ ਆਸਨ, ਹਜ਼ਾਰਾਂ ਫੁੱਲ ਆਸਨ। ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਕੁਰਾਨ ਦੀ ਹਰ ਆਇਤ ਬੀਜ ਦੀ ਮਾਨੇ ਦੇ, ਉਹਦਾ ਮੁਨਾਸਿਬ ਮਕਾਮ ਅਸਾਂ 14 ਦਾ ਹੱਥ ਹੈ। ਜਿਹੜੇ ਆਇਤ ਸਾਡੇ ਹੱਥ 'ਚ ਆਉਂਦੀ ਹੈ, ਉੱਤੋਂ ਹਜ਼ਾਰਾਂ ਬੀਜ ਨਿਕਲਦੇ ਨੇ, ਪੱਤਰੇ ਨਿਕਲਦੇ ਨੇ, ਫੁੱਲ ਹੀ ਨਿਕਲਦੇ ਨੇ। ਕੁਰਾਨ ਸਮਝਣਾ ਹੀ ਤਵਾਰ ਇਸ ਕੁਰਾਨ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਆਉਣਾ ਕੋਸਿਆ। ਸੁਮ ਔਰ ਅਸਨਲ ਕਿਤਾਬ ਲਜ਼ੀ ਨਸਤਫੈਨਾ ਮਿਨ ਇਬਾਦੇ ਨਾ, ਅੱਲਾ ਦੇ ਮੈਂ ਕੁਰਾਨ ਭੇਜੇ ਅਤੇ ਨਾਲ ਕੁਰਾਨ ਦੇ ਵਾਰੇ ਸੀ ਭੇਜਣ। ਛੀਵੇਂ ਸ਼ਖਸ ਕਲ, ਛੀਵੇਂ ਇਮਾਮ ਕਲ ਸ਼ਖਸ ਆ ਗਿਆ ਮੌਲਾ, ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਹੱਜ, ਪੈਸੇ ਵਾਲਾਂ ਦੀ ਇਬਾਦਤ ਹੈ, ਗਰੀਬ ਹੋਣ ਆਏ ਬੇ। ਉਹ ਗਰੀਬ ਤਾਂ ਹੱਜ ਦੇ ਸਵਾਬ ਕਨੋਂ ਰਹਿ ਗਿਆ, ਪੈਸੇ ਜੋ ਕੋਨੀ। ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮਜ਼ਹਬ ਇਸਲਾਮ ਗਰੀਬ ਅਮੀਰ ਦਾ ਫਰਕ ਨਹੀਂ ਰੱਖਦਾ। ਅਗਰ ਗਰੀਬ ਹੱਜ ਦਾ ਸਵਾਬ ਹਾਸਲ ਕਰਨਾ ਚਾਹਵੇ ਤਾਂ ਇੱਕੋ ਘਰ 'ਚ ਹੱਜ ਅੱਲਾ ਦਿੱਤੇ ਜਿਹਦਾ ਨਾਂ ਹੈ ਜੁਮਾ। ਓਏ ਹੋਏ, ਗਰੀਬ ਮੋਮਿਨ ਦਾ ਹੱਜ ਜੁਮਾ। ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇਹ ਆਇਤ ਤੈਂ ਕਦੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹੀ, ਫਸ ਔ ਇਲਾ ਜ਼ਿਕਰ ਇਲਾ, ਅੱਲਾ ਦੇ ਜ਼ਿਕਰ ਦੀ ਤਰਫ ਭੱਜ ਪੋਵੋ। ਅੱਲਾ ਜ਼ੁਹਰ ਵੇਲੇ ਨਹੀਂ ਆਖਾ ਭੱਜ ਕੇ ਆਓ, ਅੱਲਾ ਅਸਰ ਵੇਲੇ ਨਹੀਂ ਆਖਾ ਭੱਜ ਕੇ ਆਓ, ਅੱਲਾ ਮਗਰਬੈਨ ਵੇਲੇ ਨਹੀਂ ਆਖਾ ਭੱਜ ਕੇ ਆਓ, ਅੱਲਾ ਫਕਤ ਜੁਮੇ ਵੇਲੇ ਆਖਾ ਏ ਭੱਜ ਪੋਵੋ, ਦੌੜ ਪੋਵੋ। ਕਿਉਂ? ਮੇਰਾ ਮੋਹਤਰਮ, ਹਾਜ ਦੇ ਅਰਕਾਨ 'ਚੋਂ ਹਿੱਕੇ ਸਫਾ ਅਤੇ ਮਰਵਾ ਦੇ ਦਰਮਿਆਨ ਭੱਜਣਾ। ਹਾਂ, ਜਦੋਂ ਹਾਜੀ ਸਫਾ ਅਤੇ ਮਰਵਾ ਦੇ ਦਰਮਿਆਨ ਭੱਜਦੇ ਅਤੇ ਗਰੀਬ ਮੋਮਿਨ ਜੁਮੇ ਵਾਸਤੇ ਉਬਾਲਾ ਟੁਰਦੇ, ਉਹਦਾ ਸਫਾ 'ਚ ਭੱਜਣਾ ਇਹਦਾ ਜੁਮੇ 'ਤੇ ਟੁਰਨਾ ਅੱਲਾ ਬਰਾਬਰ ਕੀਤਾ ਹੈ। ਜੁਮੇ ਦੇ ਦਿਹਾਰ ਗੁਸਲ ਕਰਨਾ ਮੁਸਤਹਬ, ਨੀਅਤ ਕਰੇ ਸੋ ਨੀਅਤ ਕਰੇ ਨਾ ਗੁਸਲੇ ਜੁਮਾ ਦੀ, ਕੁਰਬਤਨ ਇਲਲਾਹ। ਤੇਰੇ ਮਾਸੂਮ ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਜਿਹੜਾ ਗੁਸਲੇ ਜੁਮਾ ਕਰੇ ਸੈਂ, ਜਿਤਨੇ ਪਾਣੀ ਦੇ ਕਤਰੇ ਤੇਰੇ ਬਦਨ 'ਤੇ ਆਸਨ, ਇੱਕ ਕਤਰਾ ਨਹੀਂ ਪਿਆ ਢਾਂਦਾ, ਨਾਲ ਤੇਰੇ ਗੁਨਾਹ ਕੋ ਗਿਣ ਕੇ ਲੁੜਦਾ ਪਏ। ਗੁਸਲੇ ਜੁਮਾ ਦੀ ਇਤਨੀ ਬਰਕਤ, ਗੁਰਬਤ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਅਗਰ ਜੁਮੇ ਦੀ ਸੁਬਾ ਗੁਸਲ ਕੀਤਾ ਵੰਜੇ, ਗੁਰਬਤ ਮੁਕਵੇਂਦੀ ਏ ਜਿਹੜਾ ਜੁਮਾ ਪੜ ਗਈ ਦੇ ਆਪਣੇ ਅਬਾਓ ਅਜਦਾਦ ਦੀਆਂ ਕਬਰਾਂ 'ਤੇ ਲੱਗਾ ਗਿਆ ਕਰ, ਵੰਜ ਕੇ ਬਾਬੇ ਦੀ ਕਬਰ 'ਤੇ ਫਾਤੀਆ ਪੜਾ, ਚਾਚੇ ਦੀ ਕਬਰ 'ਤੇ, ਮਾਮੇ ਦੀ। ਮਾਸੂਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਅਗਰ ਵੰਜ ਕੇ ਕਬਰ 'ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ 7 ਦਫ਼ਾ ਇੰਨਾ ਅਨਜ਼ਲਨਾ 'ਚ ਪੜ੍ਹੀ ਵੀ,
हाले तेरे हाथ चवा ना हो सिया तेरे बाबे की कबर जन्नत का टुकड़ा बन गई हो सिया। सलवात पढ़ो बुलंद आवाज में। मोमिनीन तभी तो घबरांदिया तो नहीं पया, जिन्हें जिन्हें उगाड़ी करनी है कर गिने ना, थोड़ी जी देर थी वैसे। माशाल्लाह भाई नौजवान हिम्मत फरमाओ, जुमा गरीब मोमिन दा हज है। कोई जितना दुनियादार होवे साल च एक हज कर सकदा है, ओ गरीब मोमिन आ तू महीने च चार हज कर सकदा है। इरादा तो कर, इरादा तो कर ना, हिम्मत फरमाओ भाई नौजवानों। मौला क्या फरमाया, गरीब मोमिन दा हज जुम्मा। अगर जुम्मे वाले निहार वाले दी कब्र ते गए सत दफा हाथ रख के इन्ना अंजल ना पड़ी आई, आले हाथ नहीं बिछाया बाबे की कबर जन्नत का टुकड़ा बन गई। अगर कब्रिस्तान च गए ढेर सारे सजन सुते पाएं, दिल आदे जो हर कहीं दी कबर ते हाथ रख के सत दफा इन्ना अंजल ना पड़ा, हाँ गर्मी ए वक्त कोई नहीं इतनी देर बह नहीं सकदा। मासूम ने फरमाया न घबरा, कब्रिस्तान दे आधे च खड़ के बारह दफा कुल हो वल्लाहु अहद च पढ़, इन आखिरी दफा कुल हो वल्लाहु अहद मुक्की ना हो सी पूरे कब्रिस्तान ते रहमत दी बारिश थी दी पई हो सी। नौजवानो कुछ हिम्मत करण दी जरूरत है, गए करो अपने अबा अजदाद दी कब्रां ते। अल्लाह दा कुरान आदे हल तो हिस्सो मिनहु मिन अहदिन आओ तस्मा लहुम रिकजा, कदा तो ओ ही थोड़े कठे बहंदे हन। हुण कब्रां च वंज सुते न उन्हां नाल हाल हवाल वंडण आला कोई नहीं रिया। जुमे दी निहार अबाओ अजदाद दी कब्रां ते वंजणा मुस्तहब है। फजर दी नमाज पढ़ के लगा गया, जुमे दी नमाज पढ़ के लगा गया। बनी इसराइल दा एक बादशाह दुनिया तो टुरा, जनाजा पढ़ींदा पए सीने ते कफन हलण पै गया, जिमें सीने और कपड़े दे दरमियान कोई शय मौजूद हो गए। तभी तो घबरांदे तो नहीं पई, सफा लगिया खड़िया, नाले में दीन आया खड़े कफन हलदा पए। किबला ए जरे आखिर तक बैठे हो, जरा दिल दिलो ते मेरे जुमले को लिखाए। कफन हलदा पाए, आलम दीन ने फरमाया ए कोई राज है, मैं दे सीने तो कफन हटा के दे दा। बजुर्गो जले कफन हटा डिठो ने काला सियाह मुश्की नांगे सीने दिया हड्डियां पट पट के खांदा बैठे।
قوم بھجیے کلہاڑیاں چا گنین خنجر چا گنین اے ساری قوم دا بزرگا اے توہین اے اسائیں سپ کو مارنا اے عالم دین نے ہتھ کھڑا کر کے آکھا جرا سینے تے کفن دی ادھ چا بیٹھے اے غاراں والا نانگ نہیں اے اللہ دا بھیجا ہویا نانگ اے تو سا جذبات ہی چا گئے وے کہ ساڈے بادشاہ دی توہین اے تسا کیا سمجھ دے وے عالم دین کا میں ایدن الکلام کریں دا جے رب دا بھیجا ہویا سب پہ تا یہ میں کو جواب دے سی سبحان اللہ او قوم دا غیرت مد جوانا عالم دین نے نانگ دے پاسے لے کے آکھا کہ بن گئی ہے کیوں ہی غریب دے سینے تے سواریں او آکھا اے زندگی دے وچ چند گناہ کریں دا اللہ نے میں کو ایندے واسطے بنایا ہا میں ہون تک قبر چیندی انتظار کریں دا ریا وارثاں نے دفنا وچ دیر کیتی ہے اللہ کہ دیر پی تھیندی ہے جت ست پے ونج ہڈیاں تو گوشت پٹ گیا اچھا یہ کیڑی غلطیاں کریں دا ہا اللہ نے سب کو بولن دی طاقت دیتی ہے اذا جاء الاذان لا یجیو الی الجماعت جدا اذان آدی ہے یہ اللہ دے گھر تو نہیں آدا آکل ربا غریباں کلو سود گھن کے کھاندا سود دا پیسہ قبر وچ جڑا گوشت بنائی نانگ پٹ کے کھاونا ہوندا اے غریباں دی رت نال گارے نہ کر اپنی قبر کو سیدھا کر وارثاں دی نبھ ویسی گھبرائے تے نہیں وے بیٹھے اگر آج بندہ آزان آوے تا نہیں آدھا تو ہون عذاب ہی نہیں آدھا ہون دی وجہ کیڑی ہے مومنین ہون دی وجہ ہے بطول دا عزت اللہ بابا حسین دا نانا آواز قدرت یہ میرا حبیب تی دی وجہ ہے جتنے گناہ کریں دن تے رحمت للعالمین دی وجہ تو عذاب نہ بھیجیں دا رہ دا یا تیرے بار میں امام دے وجود دا صدقے جن دے صدقے چ شکلاں وی گڑدیاں نہیں عذاب آندے نہیں نوجوانا اے بارویں جمعے والے دی وار ظہور کرنئی جمعے والے دی وار غسل کریں لباس ایو جیاں پاویں جو پاک ہووے اگر بارویں کو گل لاون لگے تا امام تے کو نیڑے آمن دے وے سبحان اللہ پاک لباس پاک دل مسجد چ بیٹھا ہوں میں انتظار چ اگر ہن بھی ظہور چ کرے تو میں اس حالت چ ہوواں جو امام میں کو اپنی فوج چ شامل کر گنے جمعہ دی نعمت عظما بن کے آندی ایڈی تو فائدہ اٹھایا جمعہ دی رات اگر کہیں جوان دیاں نوجوان اکثر مسئلہ پوچھدن یا بزرگ میریاں بیٹیاں جوان ہیں کوئی شریف رشتہ نہیں ملتا جمعے دی رات گھر چٹائی چا بچھا نیاز چا پکا حدیث کسا چا پڑھا ای نیت نال دعا چا منگا اللہ نیک رشتے بھیج چھوڑے سیا او نیاز دا ثواب سیدت النساء العالمین حسین دی عزت علی ماں دو بھیج چھوڑا ہدیہ جمعے دی رات رحمت ہے جمعے دی رات مغفرت ہے اے سارے کم علی تے علی دے بچنا دسن جرے تھوکو دسن دا کھنا مومنین کرام اسا علی کو مرضی کلو نہیں مننا علی ہر صفت چ علی اے اسا یتیم پروری چ ڈٹھے علی تو وڈا یتیم پرور کوئی نہیں اسا عدالت چ ڈٹھے علی تو وڈا عادل کوئی نہیں اسا سخاوت چ ڈٹھے علی تو وڈا سخی کوئی نہیں اسا یتیم پرور ڈٹھن علی تو وڈا کوئی یتیم نال محبت کرن والا کوئی نہیں گزردا پے کوفے دی گلی چو علی ایک چھوٹا جیاں بچہ کندھ نال کنڈ لا کے روندا کھڑے علی پوچھے بچہ روندا کیوں ہے مولا میں یتیم ہاں میرا بابا دنیا تو ٹر گئے اے زمینداراں دے بال ہیں میں کو تانا مار کے آدن سارے نال نہ کھیڈ تو یتیم ہے او کائنات دا امیر علی مٹی تے بیٹھے یتیم کو جھولی چ پاتا اپنی ابا نال یتیم دے چہرے تو دھوڑ پونجی
اپنی جیب بچو درہم کڈ کے یتیم دے جیب بچ پا کے آ دے گھبراوے نہیں کل انہاں نال کھیڈیں جیڑا آکھے نا تو یتیم ہے او کو آکھے میں یتیم نا میرا بابا آئی لیے نوجوانو ایک لفظ آکھاں جیڑا کوفے چ لوگاں دے یتیماں دا منہ چمدا ہا اسی کوفے چ علی دے یتیماں کو تماچے مرے دے رہن مرحبا سبحان اللہ رسیاں پا کے مسلم دے یتیماں کو دربار گھنن نوجوان اون دربار وچ گھنن جتھاں نانا علی ممبر تے بہندا ہا اللہ نہ کرے چھوٹے بچاں دے ہتھاں چ رسیاں ہوے نہ تے مجمع ہوے او بچے ہر کہیں دے چہرے دو دے دین ہونے کوئی آکسی اے چھوٹے نے انہاں دیاں رسیاں کھول لے آئیں ممبر دے تقدس دی قسم میں مسلم دے یتیم ہر کہیں دے منہ دو دے دے ہن کہیں مسلمان کو حیا نہیں آیا آکھے چاہے نہ یتیما دا کیڑا قصور ہے مرحبا او ایڈی گرمی چ بہ کے رومن والا میں اتنا مطمئن نہ تسا لوگاں تے اتھا تا بندہ خالی نہیں بہ سکدا رومنا تا دور دی گل ہے اے محبت پئی روے دیے اپنے دروگے کو سڈس اد اے ہن میرے دشمن دے پوتر ان کو زندان وچ گھن ونج جملے دی ہن تے کو سمجھ آسی اد اے کو ان کو گھن ونج زندان ترے گالی دا خیال کریں دروگے کو اد ترے گالی دا خیال کریں لا تشرب ہوما جے تک زندان وچ جیندے رہویں ٹھڈا پانی نہ دے میں لا تطعم ہوما انہ کو نرم روٹی نہ دے میں اگلا جملہ دے اون زندان وچ سماویں جتھاں بھیراواں کو ہوا نہ لگے اتا سماویں جتھاں ڈاڈھا اندھارا ہووے او غیرت علی قوم دی گزر دے رہن یا عید دی رات آ گئی ہے ہر کہیں خوشیاں منائیں ہک دوے دے گھر عیدا دتیاں نے مسلم دے بچڑے زندان وچ بھکھے رہ گئے جڑا رات ڈھلیے نہ جگر قابو کر با میں جڑا رات ڈھلیے نہ مشکور دے گھر وچو ہک درد وچ بڈھا ہویا وائن آیا ہے مشکور میں محمد دی دھیاں مرحبا تھوڑا آواز ودھائے بھائی جان ہر کہیں کو کھانے دیتے نہیں میرے بچڑے زندان وچ بھکھے رہ گئے ہیں مومنین او میرے علاقے دے شرفا سارے پاسے زمیناں دے اختلاف ہوندے ہیں لوگ ہک بہ تے دعوے پرچے کریں دین لڑائیاں ڈھکی جو ویندے ہیں جڑا کوئی زندان وچ ونجے نا پچھو سجن بھج پوندے ہیں کھانے چاویں دین شربت گھن ویندے ہیں فروٹ گھن ویندے ہیں ملاقاتاں کریں دین دوے بھیرا زندان وچ ہک بہ دے گل وچ بہی چ پاویں نا تے رو رو کے آکھے نا ساڈا تا ماما ہی کوس گئے بابا ہی کوس گئے اکبر ہی کوس گئے سا کو ملن ویر ساڈا تا کوئی زندہ نہیں ریا کوئی سا کوئی زندان وچ ملن آسیا ایک دیوار چھوٹے بھیرا کہ ویر اسا زندان وچ مر ونجنے وڈا دے سڈا ریا جو کوئی نہیں آدھے نہیں آج میں ایک دسے سا جو اسا کون نہیں وہاں کہ مطا تماچے ماری آدھے مار گنسی میں دسے سا ضرور اسا کون نہیں جوانو زندانا دے وچ کھانا سلاخان دے تلنو رکھ دین مشکور کھانا رکھنا یہ میں ادھا بھامے جو اجڑ گیا ہائی تا غازی دا بھنے جانا چہرے تے جلال آئے آدھے پرے نکھڑ میرے نیڑے آ جلے قریب ہے میں چند سوال کرنا چاہتا میں کو جواب دے اتعارف محمد ان المصطفى اللہ دے نبی کو جان دے آدھے او تو میرا نبی ہے آدھے اتعارف علی ان المرتضی علی کو جان دے آدھے او تو میرا امام ہے جدا پتہ لگے سنا میرا نانا ایدا امام ہے وات دکھ ود گئے نے سادے ہن پر نہ کھڑ نیڑے آ میں اوکھا سوال کرنا ہے کیا محمد دے دکھے پاسے علی دھی کو جان دائیں آدھے چھوٹا جیاں بچہ تو کی میں جان دائیں جو بطول کون ہے آدھے تو میں دے کل پوچھ دائیں میں مسلم دا پوتراں غازی دا بھنے جاں مرحبا تو میں دے کل پوچھ دائیں جو بطول کون ہے میں مسلم دا یتیماں آدھے بڑا قصور کر بیٹھا ہے زندان دا دروازہ کھلا نے
جن تے دل لہدن شہزادے ٹر ونجو غیرت علی قوم گوشت زندان کھا گیا ہا ہڈیاں دا ڈھانچا ہا ٹر نہ سکدے پھٹے ہوئے پیر ہن ترٹے ہوئے کھلیاں ہوئی زلفا ہن ترٹے ہوئے گرے بام تے بٹن ہن اے جو سارا سال مٹی تے سمدے رہ گئے آخر دریا دے کنارے ایک درخت دے تلے دوہیں بھرا وانج بیٹھن حارس دیبانی پانی بھرن یہ چار حالتاں ڈٹھیاں نیس چار حالتاں پوچھنا نس پہ گیا تسا کون ہو چار حالتاں کھلیاں چوٹیاں پھٹے ہوئے کرتے پیراں تے چھالے منہ تے تماچاں دے نشان مرحبا اے چار لفظ میں واتا دا کھلیاں چوٹیاں پھٹے ہوئے کرتے پیراں تے چھالے منہ تے تماچاں دے نشان سمجھ گئی ہے غریب سیادی میری مالکہ مومن ہے جلو تھوڑی خدمت کرے سی مستور نے کھانا کھوایا بستر بنایا مدت دے بعد سیداں کو بستر مل لے دوویں بھرائی میں مل گئے جویں قرآن دے ورکے مل دین گل چ بہی پا کے ستن مسلم خواب چ مل لے میرے بچڑے دشمن دے گھر مہمان ہو اے کمینا سارا دی گھوڑا بھجیں دے رہے غازی دی بھین دا گھر اجاڑن واسطے بیوی کھانا رکھے نہیں کھادا کیوں پریشان ہے مسلم دے یتیم نہیں لبدے آدھی شرم نہیں بھی آندا غریب سیداں دے خون وچ ہتھ رنگین کرے نے نبی دی دھی کو کیڑا منہ منج دکھے سے آدھے بڑا انعام ہے انو بھرا رنن کمینے چابی منگیے مومنا نہیں دتی آئے تالا تروڑس میں جرل شبیاں آنکھاں اس ویلے جلدی آنے سو تالا تروڑس اندھیرا ہے اندھارا ہے اکو نظر کچھ نہیں آدھا جے رومڑی نہ ہن میڈو دیکھیں زمین تے ہاتھ مرے داند اندے دوویں ہاتھ بھراواں دے سر تے آئیں پہلا سوال کر کے آدھے کون ہو سیدہ دینا ساتھے دے مہمان ہے آسمان ڈھائے پوندا دوجا سوال نہ کرے آدھے کہیں دے پوترو سیدہ دے مسلم دے یتیم ہے جڑا مسلم دا نام ہے یو جھیاں تماچا مارس دوویں بھرا زمین تے جھن گئے نا دین نمار اساں تا تیرے مہمان ہے سبحان اللہ تواڈا تجربہ او سے جڑا وڈا بندہ چھوٹے کو تماچا مارے چھوٹا ہاتھ گوانے دے چھوٹا ہاتھ گوانے دے تماچا مرے دا بھرا ہاتھ گوانے دے ہن جڑے بزرگ بیٹھن تسا گواہی دے سو جاڑا صاحب پڑھتے ہن جدائیں ڈٹھے جو تماچے نہیں مارن دے دے رسیاں چا کے بھراواں دے ہاتھ بن چھوڑ جدا ہاتھ بنی جگہن ود مرضی نال تماچے مرے جدا ہاتھ بنی جگہن ود مرضی نال جمانو جدا تم جی چاچا تواڈا تجربہ سے جڑا وڈا چھوٹا کو تماچے مارے ہاتھ گوانے دین اے تماچا مرے دا بھرا ہاتھ گوانے دے ہن جڑائیں ڈٹھے جو میں کو نہیں مارن دے دے رسیاں جا کے سیدا دیاں کسنیاں بد چھوڑیاں نے جڑا بھرا بدھی جگہ نوت مرضی نال محمد دی دعا کرے سیا جلے ڈٹھے سے جو میں کو تماچے نہیں مرن دے دے رسیاں جا بھیرا مادیاں گسنے آبان چھوڑے آنے آہ بھئی آہ وڈے کوئی دردان لے تھوڑا مشہدہ ہو سے میں باتا دھاں
ਤੁਹਾਡਾ ਤਜਰਬਾ ਹੈ ਜਦਾ ਵੱਡਾ ਛੋਟੇ ਕੋ ਤਮਾਚੇ ਮਾਰੇ ਉਹ ਹੱਥ ਅੱਗੋਂ ਅਣੇਦਾ ਹੈ। ਮੈਂ ਇਹੋ ਲਫ਼ਜ਼ ਵਤਾ ਦਾਂ ਤੂੰ ਜੋ ਆਦਾਂ ਉਹ ਹੱਥ ਅੱਗੋਂ ਅਣੇਦਾ ਹੈ ਇਹ ਤਮਾਚੇ ਮਰੇਦਾ ਹਾਂ ਭਿਰਾ ਹੱਥ ਅੱਗੋਂ ਅਣੇਦੇ ਹਨ। ਜਦਾਂ ਡਿਡੇ ਜੋ ਮੈਂ ਕੋ ਤਮਾਚੇ ਨਹੀਂ ਮਾਰਨ ਰਹਿੰਦੇ ਰੱਸੀਆਂ ਜਾ ਕੇ ਭੇਰਾਵਾਂ ਦੇ ਹੱਥ ਬਨ ਜਦਾਂ ਹੱਥ ਬਨੇ ਜਗੇ ਨਵਾਂ ਤਾਂ ਮਰਜ਼ੇ ਨਾਲ ਤਮਾਚੇ ਮਰੇਂਦਾ। ਗੈਰਤ ਵਾਲੀ ਕੌਮ ਇਹ ਵੀ ਜਾੜਾ ਸਾਹਿਬ ਪੜਦਿਆਂ ਨੀ ਦੇ ਘਰ ਚ ਸਤੂਨਾ ਇਹਦੇ ਘਰ ਚ ਸਤੂਨਾ ਇਹ ਰੱਸੀ ਚਾ ਕੇ ਭੇਰਾਵਾਂ ਕੋ ਪਸੇ ਗਰਦਨ ਬਾਧ ਛੋੜੇ ਆਪ ਸਮ ਗਏ ਭਿਰਾ ਬਧੇ ਰਹਿ ਗਏ। ਆਹ ਲਾਇਆ ਬਈ ਸ਼ਬੀਆਂ ਲਾਇਆ ਆਪ ਸਮ ਗਏ ਭਿਰਾ ਸਾਰੀ ਰਾਤ ਬਧੇ ਰਹਿ ਗਏ। ਜਦਾ ਫਜੇ ਰੋਈਏ ਤੇ ਰਸੇ ਮੈਂ ਤੋ ਦੇਖਿਆ ਜਦਾ ਫਜੇ ਰੋਈਏ ਤੇ ਰਸੀਆਂ ਖੋਲਿਆ ਨੇ ਸਾਰੀ ਰਾਤ ਥੱਕੇ ਸਯਾਦ ਸਜਾ ਸਜੇ ਜਾਣ ਗਏ ਖੱਬਾ ਖੱਬੇ ਜਾਣ ਗਏ ਸਜਾ ਸਜੇ ਜਾਣ ਗਏ ਸਾਰੀ ਰਾਤ ਦੇ ਥੱਕੇ ਸਯਾਦ ਸਾਰੀ ਰਾਤ ਦੇ ਥੱਕੇ ਸਯਾਦ ਜਦਾ ਰੱਸੀਆਂ ਖੋਲਿਆ ਨੇ ਸਜਾ ਸਜੇ ਜਾਣ ਗਏ ਖਬਾ ਖਬੇ ਜਾਣ ਗਏ। ਮੈਂ ਤੋ ਦੇਖਿਆ ਇਹ ਕਮੀਨਾ ਦੇ ਉੱਠੋ ਇਹ ਕਮੀਨਾ ਦੇ ਉੱਠੋ ਫਿਰਾ ਹੱਥ ਬਨ ਕੇ ਆ ਦੇਣ ਸਾਡੀ ਤਾਕਤ ਮੁੱਕ ਗਈ ਏ ਅਸਾਂ ਉੱਠੀ ਨਹੀਂ ਸਕਦੇ ਏ ਆਦੇ ਉੱਠੋ ਸਯਾਦ ਆਦੇ ਨਾ ਉੱਠੀ ਨਹੀਂ ਸਕਦੇ ਆ ਇਹ ਕਮੀਨਾ ਦੇ ਜੇ ਤੁਸਾਂ ਨੀਵੇਂ ਉੱਠੇ ਸਕਦੇ ਮੈਂ ਕੋ ਉਠਾਵਣ ਦਾ ਡਾ ਆਦੇ ਫਿਰਾਵਾ ਦਿਆਂ ਜ਼ੁਲਫਾਂ 'ਚ ਹੱਥ ਪਾ ਤੈਸ ਜ਼ਮੀਨ ਤੇ ਪੈਰ ਮਰੇ ਦੇ ਆਦੇ ਨਾ ਲੱਗਦੇ ਨਹੀਂ ਆ ਮਰੇ ਦੇ ਆਦੇ ਨਾ ਲੱਗਦੇ ਨਹੀਂ ਆ ਮਰੇ ਦੇ ਆਦੇ ਨਾ ਲੱਗਦੇ ਨਹੀਂ ਆ ਜਦੋਂ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਨੇੜੇ ਆਏ ਛੋਟੇ ਕੋ ਧੱਕਾ ਮਾਰੇ ਸ ਪੇਸ਼ਾਨੀ ਫਟ ਗਈ ਹੈ ਫਿਰਾ ਗੁਆ ਦੇ ਕਪੜਾ ਦੇ ਕਪੜਾ ਦੇ ਕਪੜਾ ਦੇ ਮੇਰਾ ਖੂਨ ਨਵੇਂ ਰੁਕਦਾ ਮਰਹਬਾ ਗਹਿਣਾ ਨਹਿਰੇ ਫੁਰਾਤ ਦੇ ਕਿਨਾਰੇ ਗਹਿਣਾ ਨਹਿਰੇ ਫੁਰਾਤ ਦੇ ਕਿਨਾਰੇ ਇਹ ਕਮੀਨੇ ਨੇ ਖੰਜਰ ਚਾਇਆ ਵੱਡੇ ਦੀ ਗਰਦਨ ਤੇ ਰੱਖੇ ਸ ਛੋਟੇ ਆ ਕੇ ਆਪਣੇ ਗਰਦਨ ਫਿਰਾ ਦੀ ਗਰਦਨ ਤੇ ਰੱਖੀਏ ਆਧੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਨਮਾਰ ਫਿਰਾਵਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਫਿਰਾ ਨਹੀਂ ਮਰੀਂਦੇ ਜਿਵੇਂ ਨਾ ਇਹ ਵੱਡੇ ਤੋਂ ਤਲਵਾਰ ਚਾਹੀਏ ਛੋਟੇ ਗਰਦਨ ਰੱਖੀਏ ਛੋਟੇ ਤੇ ਰੱਖੀਏ ਸ ਵੱਡੇ ਗਰਦਨ ਰੱਖੀਏ ਇਹ ਕਮੀਨੇ ਕੋ ਗੁੱਸਾ ਆਇਆ ਹੈ ਜਿਵੇਂ ਜੋ ਫਿਰਾ ਫਿਰਾ ਦੀ ਗਰਦਨ ਤੇ ਸੁੱਤਾ ਪਿਆ ਹਾ ਇਹ ਉੱਥਾਂ ਹੀ ਕੋਹਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਛੋੜੇ ਫਿਰਾ ਦੀ ਗਰਦਨ ਤੇ ਫਿਰਾ ਕੁਸ ਗਏ ਨਾ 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 ਇਹ ਫਿਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਚਾਹੀਏ ਨਹਿਰੇ ਫੁਰਾਤ ਦੇ ਕਿਨਾਰੇ ਸੱਟੀਏ ਆਦੇ ਜਦਾਂ ਮੈਂ ਆਇਆ ਛੋਟਾ ਫਿਰਾ ਵੱਡੇ ਦਾ ਖੂਨ ਮੂੰਹ ਤੇ ਬੈਠਾ ਮਲੈਂਦਾ ਹਾ ਮਾਇਆ ਕੇ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਆਦੇ ਫਿਰਾ ਦੇ ਕਤਲ ਦਾ ਗਵਾਹ ਪਿਆ ਬਣਦਾ ਇਹ ਤਾਨਾ ਮਾਰਿਆ ਦੇ ਤੇਰੇ ਕਤਲ ਦਾ ਗਵਾਹ ਕੌਣ ਬਣਸਿਆ ਸ਼ਾਹਜ਼ਾਦਾ ਚੁੱਪ ਹੋਏ ਜਾਂ ਪਾਸੇ ਨਾਲੋਂ ਬਤੂਲ ਦਾ ਵੈਣ ਆਏ ਆਦੀ ਨਾ ਖਬਰਾ ਤੇਰੀ ਮਾਂ ਆ ਗਈ ਹੈ ਦੇਖੋ ਆਖ ਮੇਰੇ ਕਤਲ ਦੀ ਗਵਾਹ ਮੇਰੇ ਅਮੜੇ ਬਤੂਲ